آنلائن ٽي وي ۾ ڀليڪار، آئون آهيان مومل پنهور، شامل ڪريون ٿا هن وقت جون خبرون. ٺاروشاه ۾ ميڊيا سينٽر طرفان صحافين جي سال 2022 جي حلف برادري تقريب رکي وئي. سنڌ آنلائن ٽي وي جي رپورٽر الهڏنو سولنگيء موجب تقريب ۾ مهمان خاص سنڌ سولنگي ويلفيئر آرگنائيزيشن جي مرڪزي صدر پاڪستان پيپلز پارٽي ضلعي نوشهروفيروز انجنيئر حاجي رحمت الله سولنگي، ميڊيا سينٽر ٺاروشاه جي صدر اختيار علي سولنگي ۽ ٻين عهديدارن حلف برادري جي تقريب ۾ شرڪت ڪئي. ان موقعي تي رئيس نواب خان سولنگي، شاهد حسين سولنگي، حاجي خان سولنگي، حاڪم علي سولنگي، سهراب خان سولنگي ۽ ٺاروشاه توڙي مختلف شهرن جي صحافين شرڪت ڪئي. ان موقعي تي انجنيئر رحمت الله سولنگي خطاب ڪندي چيو ته صحافت هڪ پيغمبري پيشو آهي، صحافت اٻوجهن جي آواز آهي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء ڏسندا رهو سنڌ آن لائين ٽي وي.